ته مان ڏاڍو پريشان لڳو پيو آهيان يار، انهي ۾ جيڪو آ مان جي هي ئي مدد ڪندو. لمبو! او يار لمبو! ڪالو بدمعاش ٻاهر نڪر يار. مان وڏي مصيبت ۾ آهيان يار، هاڻي مان ڪيئن ڪيان، اهو منهنجو بدمعاش يار پاڻ کي سمجهندو آهي، ان کي چوان. اڙي منهنجا يار جگري رٻڙ ڇو پريشان آ؟ يار مان ڏاڍو پريشان آ، تون ڪالو بدمعاش آ يار، مان جو مان ڏاڍو پريشان لڳو پيو آهيان، مان کي يار پريشاني مان ڪڍ. يار ڪهڙيون ڳالهيون ڪرين ٿو، ڪهڙي ڳالهه جي توکي پريشاني آ، ڪنهن کي کٽي کنئي آ جيڪو ڪالو بدمعاش يار کي تنگ ڪري ٿو. يار مسئلو ائين آ هڪڙو همراهه آهي مان کي ڌمڪيون ڏي ٿو فون تي، پاڻ کي بدمعاش سمجهي ٿو، مان کي چئي ٿو مان توکي گهران کڻي ويندم، مان توکي ڪوڙا ڪيس هڻي الائي ڇا ڇا چئي ٿو يار. اڙي يار توکي خبر ته آهي هن پوري تر ۾ هڪڙو ئي بدمعاش آ ڪالو بدمعاش، تون اها ڳالهه مان کي ڇو نه ٻڌائي. يار تون ته بدمعاش آهين هاڻي مان هن جو ڇا ڪيان يار هو به وڏي ڳالهه آ نه. هو ڇا وڏي ڳالهه آ، مان کون وڌيڪ ڪوئي ڳالهه ڪونهي، تون نمبر ملائي مان بدمعاشي جو گيٽ اپ ڪري هاڻي ڳالهايانس ٿو. پڪي ڳالهه آ ملايانس پڪي نمبر. ڳالهه آ، ڇا تون مان کي ايڏي دير کون بعد ٻڌائي اچي. يار مان کي مهينو ٿي ويو آ ڌمڪيون ڏئي ٿو. تون نمبر ملا، نمبر ملا جلدي ڪر. ڪاوڙ ڏوائي ڇڏي ڪالو بدمعاش کي. ڪال وڃي. مان کي ڏي. ڳالهائي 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 ٿو ڳالهائي ٿو. هلو ڇا اڙي تون وري ايڏو معتبر ٿي وئين منهنجي يار کي ڌمڪيون ڏئين ٿو. فلان ڪير مٽير. مان چوين ٿو ڪال ڪڍ. ڀڃي ٽڪرا نه ٽڪرا نه ڪري ڇڏائين. جي پيء جو پٽ آن ته منهنجي گهر آ ڪالو بدمعاش مانجو پوري تر ۾ نالو مشهور آ. سڃاڻين ٿو مان کي؟ وري بڪواس ڪندين منهنجي يار کي ڌمڪيون ڏئين ٿو. خبر ڪونه ٿي ڪنهن جو يار آ. ڪالو بدمعاش جو يار آ رٻڙ. اڄ صبح رٻڙ جو نالو ورتين ڄنگا باهه ڀڃي سٽيندومانء. هو ڙي مان توکي سڃاڻان تنهنجي پيء کي به سڃاڻان. جيتري دم اٿي ڌا آ مان بيٺو آهين. سامهون گهٽي ۾ بيٺو آهين آ ڇهين نمبر گهٽي ۾ آ هتي ئي بيٺو آهان. ها ها پيء جو پٽ آ تون آ هاڻي ئي آ. چوين ڪال. رسي بڻيا. ائين ئي ڳالهائبو آ تون هروڀرو منهنجا دوست ڊڄندو آهين. اڙي هن کي ايڊريس ڇو ٻڌايائين نڀاڳا. چي ته مان ڏسان نه اهو ڪير آ جيڪو ڌمڪيون ڏئي ٿو وري چوي ٿو ته مان هيئن ڪندو مان ته فون تي بدتميزي ڪري پيو مان کي چڙي وئي ڪالو بدمعاش سان ڪوئي ائين ڳالهائيندو. يار تون ڳالهه کي سمجهو ته ڪر هن کي تون گهر جي ايڊريس ڇو ٻڌائي. ڇو نه ٻڌايان اهو هاڻي ايندو مان هاڻي ئي تنهنجي اکين جي سامهون هن کي گهليندو آهيان ڪير آهي تنهنجو ڏٺل آهي آهي ڪير اهو. اڙي يار ٻيو مسئلو نه آهي تون ڳالهه کي هروڀرو وڌائي وئين. يار وڌائي ڇا اهو هاڻي توکي ڌمڪيون ڏئي مان هن کي ڇڏي ڏيندم تنهنجو ڏٺل آهي همراهه مان وڃي هن کي اڙي گهر چنباڻانس. ڏٺل آهي مان کي چڱي طرح سڃاڻيندو آهي هاڻي تون پنهنجي لاء ويل وجهي ڇڏيو. يار مان کي هن جو نالو ٻڌاء مان هن جي گهر وڃي هن کي ڳوليندو آهيان نالو ٻڌاء مان کي بس جلدي ڪر. پاڻ حد جو ايس ايڇ او هيو. پاڻ ايس ايڇ او. يار اها ئي ته مان توکي چوان پيو. پاڻ پوليس وارو ايس ايڇ او. اڙي هائو. اڙي نڀاڳا پوء پهرين ڇو نه ٻڌائي ايس ايڇ. نڀاڳا اهو ٿي چوان پيو تون هن کي نه نه ٻڌاء نه ٻڌاء. هي ڇا ويل ڪري ڇڏي مان هن کي ايڊريس به نه پايو نالو به ٻڌايم يار. ڊوڙ پئي ٿي مون ۾ هاڻي گهر جي ايڊريس ڇو ڏنئي هن کي. يار تون مان کي پهرين چوين ها نه هو ايس ايڇ او تون ڪيئن هڪڙو بدمعاش آ هاڻي ته اهو مان سان ڇا حشر ڪندو يار. بابا تون ڄاڻ تو جو ڪم ڄاڻي وڃي ڌوڙ پاء هي تون به مان وڃائين ٿو. مان تنهنجي مدد ڪرڻ لاء آء هن کي ڪال ڪيم نه مان چيو مان هتي بيٺو آهيان هاڻي تون ائين ڪيئن ڇڏي. يار هاڻي ڳالهه ٻڌ ٻه ٽن ڏينهن جي لاء تون ئي گهر ڇڏي وڃ مان کي ته اونئن ئي گهر.